ساکوں ایویں ہر، جیویں سال دی آخری شام ویلھے کوئی سکھ سکرات توں ہر ویندے، کوئی مر ویندے۔ ساکوں ایویں بھل تیݙیں بھل ڳئیں دے، تیݙے بھل پووݨ تیں کل تھیون۔ ساکوں ایویں لٹ، جیویں کہیں دے نیناں لٹ گھندن ہک شخص دا سب کجھ لحظے وچ۔ ساکوں ساڑ ایویں موئے گھوٹ دے مچ اچ کوئی دیوی جیویں آپ کوں جیندا ساڑ چھوڑے۔ ساکوں ایویں چم موئے پتر دا متھڑا ٻڈھڑی ماء جیویں دھاڑیں مار کے چمدی ہے۔ اور ساکوں ایویں ڳا جیویں خان پٹھاݨے ڳا ڳیا ہے، میݙا عشق وی توں، میݙا یار وی توں۔ ساکوں ٹور ایویں جیویں پیو ماء روندیاں ٹور ݙیندن دھی جگر دا ٹکڑا در کولوں۔ اور ساکوں ٻال ایویں جیویں روز دا ونڄ درباریں تیں کوئی ٻالے ݙیوے کہیں ناں دے۔ ساکوں ایویں رنگ جیویں لکھ کے ہیر ہک وارث شاہ ہک جھنگ کوں توڑ دے رنگ لا ڳئے۔ اور ساکوں ہوک ایویں جیویں کہیں دے ناں دی ویل بݨا کوئی ساہ ساہ اپݨا ہوک ݙیندے۔ ساکوں ایویں سٹ جیویں روح دی ہیر دا کوئی رانجھا سٹ تخت ہزارہ رل ویندے۔ ساکوں ایں نچوا جیویں کلھے پتر دی شادی تیں پیو ٻڈھڑا نچدے سب بھل کے۔ اور ساکوں ایں تڑپا کوئی ذبح تھیندی شے جیویں کہیں چھری ہیٹھ تڑپدی ہے۔